چھوڑوں کائنی۔ اے ساکوں بالکل 120 تے ٻلہائی آندے۔ کہیں ویلے آہدے کہ جوان۔ A few moments later. السلام علیکم، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ امید کرینا سارے ٹھیک ٹھاک ہوسو تے خیر خیریت نال ہیسو۔ اڄ میں نواں ولاگ حاضر نال تھیاں۔ اڄ میں کیتا کہ تہاکوں سولر دا چیک کرواؤں نظام۔ ݙیکھ سولر لڳے پن ماشاءاللہ۔ اب بات ہے دیسی لگ رہی ہے یار، پکڑوں کیا؟ اے سولر پینل سسٹم لڳے پن۔ باقی ہک بندے میکوں آکھیا وی ہے، جے اگر او میری ویڈیو ݙیہدا پئے تو کمنٹ لازمی کریسی، کیونکہ میں اوندے واسطے وی اسپیشل اے ویڈیو تیار کریندا پیاں۔ میرے کو جانتا نہیں ہے یہ۔ باقی ماشاءاللہ ہک سٹیپ اے لڳا پئے۔ اے ݙیکھ نال اے تاکیاں وی لڳی پن چھوٹیاں چھوٹیاں، کیونکہ اے سولر جیڑھے ہن اے دیواریں آلے، لیکن ہن صحیح تے تھوڑے ناکام وی ہن، کیونکہ گرمائش کر ویندن۔ جیڑھے ݙینہہ کوں ٻہوں زیادہ گرمی تھیندی ہے تاں اے ٻہوں زیادہ گرمائش کر ویندن، تے اس وجہ کولوں تاکیاں لڳیاں پن۔ ہک ہک ایندے اتے تقریباً ترے ترے چار چار تاکیاں لڳیاں پن۔ جلی نا، تیری بھی جلی نا۔ ہک اے لڳا پئے، ٻیا اے ہے پیا، ٻیا او ہے، چار لڳے پن ٹوٹلی اتھاں ماشاءاللہ۔ اے ݙیکھ بور تے جوان وی آئے ٻیٹھن ݙیکھ، ماشاءاللہ ݙیہدے پئے ہو۔ اے ہر ایندے اتے ترے تاکیاں لڳیاں پن، ترے اوندے تے وی لڳیاں پن۔ چار چار، ترے ترے، چار چار تاکیاں لڳیاں پن، لیکن اے سٹیپ بݨے پن ماشاءاللہ۔ میں ایݙوں کھڑ کے تہاکوں ایݙوں the views check کرواں۔ تو رکو ذرا، صبر کرو۔ ݙیکھ، ماشاءاللہ، اے ݙیکھو، اے ٻہوں زبردست ماحول ہے پیا۔ کݨک ہے پئی رادھی پئی، ایں بور نال نہیں، پہلے بور بعد تھئے تے لیکن اے کݨک پہلوں دی رادھی پئی آئی۔ ابھی مزہ آئے گا نا۔ باقی تہاکوں چیک کرویندے ہیں، ݙیکھو۔ ماشاءاللہ، اے چار سٹیپ بݨے پن۔ ایندے تقریباً 60 سولر لڳا پئے۔ اے ماشاءاللہ ایندا بور ہے پیا، کھاݙا حالی ٻدھوایا کائنی، لیکن ایندیاں سلیں وی آیاں پن۔ کھاݙا ایندا ٻدھیسن انشاءاللہ لازمی۔ اے ݙیکھ ماشاءاللہ زبردست ماحول ہے پیا۔ باقی اڄ آلی ویڈیو ٻہوں زبردست تھیوݨ آلی ہے، کیونکہ ٻہوں ٹائٹ ٹائٹ ویڈیو۔ اے جوان اتھاں ٻیٹھن، اے ݙیکھ ٹینٹ لئی پن، کیونکہ مینہ جھڑ بارش کیتے۔ اے اندروں ایندا انویٹر پئے، اے انویٹر پئے، ایندے اتے شاپر ݙتا پئے تاکہ مینہ لہیندا نہ، پتہ نہیں، کیونکہ موسم دی صورتحال ایہو جیہی جھڑ شڑ بݨیا کھڑے۔ اے ݙیکھ سلیں کھاݙے شاݙے کیتے آئے پن، کمرہ وی ہݨ بݨیسن انشاءاللہ، امید کافی ہے جلدی جلدی۔ باقی اے پھٹے تے جوان اتھیں ٻیٹھن سارے کولوں۔ فی الحال ٻیڑ تے غربت ہے۔ مکاوݨ تے آ تاں ترے ݙینہہ مکی ڳئی۔ اے ماشاءاللہ ݙیکھ سارا سسٹم بݨیا پئے۔ ݙیکھ اتھاں جوان کجھ پھٹے تک ٻیٹھن۔ باقی اڄ دا ولاگ ٻہوں زبردست کریساں، کیونکہ اڄ میرا ولاگ ہے اتھاں دا ٻاہروں شہر بازار دا ہے کائنی، کیونکہ اڄ میرا سارا ولاگ دیہات دا آسی۔ اڄ بھیݙاں ٻکریاں جیویں جیویں اساں اپݨے کم دی روٹین شیئر کریسوں تہاݙے نال انشاءاللہ لازمی۔ جوان بھڑے ودن، میں کہ چلو کیمرے کوں سدھا کر گھنوں۔ کیوں بھڑے ودے وے؟ ہیں؟ کیوں کٹنا ہے توں؟ ماشاءاللہ، بھیݙاں کھڑن، میں بھیݙاں چھڑیندا پیاں، ولا اڳتے ونڄ کے جتھاں جو اچ ویسوں نا بھیݙاں میں تہاکوں ݙکھیساں جتھاں جتھاں ہوسن پیاں۔ باقی میں ہݨ چھڑیندا پیاں بھیݙیں کوں، بھیݙاں چھیڑ گھناں تے وت انشاءاللہ میں تہاکوں ݙکھیساں۔ اے جوان میݙے کول ݙو آئے کھڑن، اے پہلوں کھڑن بھڑے، میں کہ چلو کیمرہ سٹارٹ کر گھنوں، انہاں کوں ݙکھاواں چا۔ تیݙا ناں کون ہے بھائی؟ تیݙا ناں کون ہے؟ اے جوان، ایندا ناں عابد ہے، تیݙے ناں؟ عثمان ہے۔ اے عثمان ہے، پھدا ہے۔ ماشاءاللہ، بھیݙیں نال آ ڳئے ہیں، ݙیکھ بھیݙیں کوں چھوڑی ودا میں برسین دے وچ۔ ماشاءاللہ، چیک کریسو برسین دا ویوز۔ اے ݙیکھ، ماشاءاللہ۔ باقی ماشاءاللہ ݙیکھ، میݙیاں بھیݙاں ایہے ہن، بھیݙاں ٻکریاں۔ اے ہوں جیڑھے میں کڈھݨ لڳا تہاکوں ݙکھایا ہن۔ باقی میں ݙیکھ آیا وداں حالی تاں میں انہاں کوں چھڑینداں۔ تے باقی امید کرینداں اڄ والا ویڈیو سارا لڳسی چنڳا، کیونکہ لڳے چنڳا تاں ساݙے چینل کوں سبسکرائب لازمی کیتا کرو یار۔ تھوڑی محنت وی اساں کرینے ہیں۔ باقی لو you تھی ڳیا جتنے ݙیکھݨ والے ہیوے۔ باقی اللہ خیر کرے۔ حالی تاں میں ݙیکھ اتھاں ہی وداں، اتھوں بعد میں ولا کݨک اچ انہیں کوں چھڑیساں، پروں اتھاں کݨک اچ نیساں، او وت انشاءاللہ میں تہاکوں ݙکھیساں جتھاں ونڄ کے۔ باقی چھوٹا بور لڳا پئے، ساری چھوٹے بور دی ساری کاشت ہے پئی، تقریباً کماں کولوں اتے اتے ہے پیا۔ باقی اللہ خیر کرے، میں ایں چھوٹے بور دی ویڈیو انشاءاللہ میں لازمی بݨیساں، کیونکہ اے امید کافی ہے، میں پوری ویڈیو پوری ڈیٹیل نال بݨیساں، کتنا ایندے خرچہ آندے اور کتنے ایندے سولر ہن، ساری میں ڈیٹیل نال بݨیساں۔ باقی میں ایں ٹائم کیمرہ بند کریندا پیاں۔ ماشاءاللہ ساݙے کول ہوا چلدی کھڑی ہے، ٻہوں بہترین تے زبردست۔ جوان آئے ودے، وت ساݙا وت اڄ سوجی دا پروگرام ہے۔ نہ پچھو حال ساݙا، جیڑھا جوان ساکوں چھوڑو کائنی۔ اے ساکوں بالکل 120 تے ٻلہائی آندے۔ کہیں ویلے آہدے کیشے بݨاؤ تے کہیں ویلے کیشے بݨاؤ، ایندی سمجھ ساکوں نہیں آندی۔ باقی اللہ دے پاسوں خیر ہووے۔ اڄ والا موسم ساݙے کولو بس بدل شدل وی بݨے ودن تے کافی بدل بݨیا ودے، ہوا چلدی پئی ہے ٻہوں زیادہ، تہاکوں پتہ نہیں ویڈیو دے وچ وی آواز آندی پئی ہوسی۔ باقی اللہ خیر کرے، میں کپڑا وی پاتی وداں۔ باقی اب تو کوئی ولاگ میں تھوڑا جیہاں بچا ودے جیڑھا میں بس اینڈ کرݨ والا ہاں تقریباً۔ کوئی میں سین اتھائیں بور تے ݙیساں ونڄ کے۔ امید کرینا اڄ والا ولاگ زبردست لڳا ہوسی۔